تانیہ آرمی پبلک اسکول ءِ شہیدانی دہمی سال روچ مروچی برجم دارگ بوگا انت۔ اے روچ ءِ موہ ءَ تیوگیں ملک ءَ ہاسیں دعائیہ مراگش برجم دارگ باں۔ شہیدانی روح ءِ ایصال ثواب ءِ واستہ فاتحہ ءُ قرآن خوانی ہم ایر کنگ بوتگ۔ زانگ بہ بیت 16 دسمبر ءَ پشاور ءِ آرمی پبلک اسکول سرا ارش کنگ بوتگ۔ اسکول پرنسپل ءُ اسٹاف ءَ ہوار 140 چک شہید بوتگ انت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ آرمی پبلک اسکول پشاور ءِ ویل ءَ 10 سال بوگ ءِ سرا اے پی ایس ءِ معصوم شہید ءُ آئی ءِ کہول ءَ سلام پیش کنان ءَ گوشتگ، اے ویل ءَ سرجمیں راج اے ویل ءَ ناشرکاری ءِ ہلاپ متحد کتگ۔ ناشرکاری ءَ سیکورٹی فورسز ءُ مہلوک ءِ کمک ءَ چہ ہلاس کنیں۔ آئی ءَ گوشتگ کہ 16 دسمبر مدام ملک ءِ سیاہ تریں روچ ءِ وڑا یات کنگ بیت۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ، چمن، زیارت، پشین، چاگی ءُ قلعہ عبداللہ، ہور ءُ کوہی دمگاں ترندیں ساعتی ءُ برف گواری ءِ گمان انت۔ گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ ملک ءِ درستاں چہ کم درجہ حرارت اسکردو ءُ استور ءَ منفی 11 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ لاہور ہائی کورٹ ءَ مزن وزیر شہباز شریف ءِ دعوی ءِ ہلاپ بانی پی ٹی I ءِ درخواست قابل سماعت بوگ ءِ سرا فیصلہ محفوظ کتگ۔ چیف جسٹس اقبال چوہدری ءَ گوش داشتگ، بانی پی ٹی I ءِ ہتک عزت ءِ دعوی ءِ سرا سماعت بوتگ۔ آمید گس ءَ فیصلہ چیلنج کتگ۔ درخواست ءَ موقف اختیار کنگ بوتگ کہ قانون ءِ ردا ہتک عزت ءِ دعوی دائر کنوک آمید گس ءَ وت پیش بہ بیت۔ مشرقی پاکستان ءَ مروچی مارا چہ جتا بوگ ءَ 53 سال سرجم بوتگ۔ مشرقی پاکستان ءِ سانحہ 16 دسمبر 1971 ءَ پیش اتکگ، ہما کہ یوم سقوط ڈھاکہ ءِ وڑا یات کنگ بیت۔ قیام پاکستان ءِ 24 سال سرجم بوگ ءَ پد مشرقی پاکستان ہلگ بوتگ، ہما کہ یوم سقوط ڈھاکہ ءِ نام ءَ چہ یات کنگ بیت۔ کراچی یونیورسٹی روڈ سرا آپ ءِ 84 انچ قطر لائن ءِ نوک کاری نوکی بندات کنگ بیت۔ گوستگیں بازیں روچاں چہ کراچی ءِ جتائیں دمگاں آپ ءِ فراہمی معطل انت۔ اے درگت ءَ کراچی واٹر کارپوریشن ءِ ربالکار ءِ گوشگ انت کہ شہر ءَ یومیہ 65 کروڑ گیلن آپ دئیگ بیت۔ کراچی واٹر بورڈ کارپوریشن ءِ چیف ایگزیکٹو آفیسر انجینئر صلاح الدین احمد ءَ اعتراف کتگ، اے وہد ءَ کراچی ءِ 70 درسد دمگاں آپ ءِ کمی ءِ دیمپانی انت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپاری ہفتگی اولی روچ ءَ تیزی رجحان انت۔ سد انڈیکس ءَ 5828 پوائنٹ ءِ ریکارڈ سطح ءَ سر بوتگ۔ زانگ بہ بیت کہ گوستگیں ہفتگ ءَ سد انڈیکس ءِ برزتریں سطح 115,172، چوشکہ کمتریں سطح 107,625 بوتگ۔